اتھا سارے تقریباً پکے گھر نے، کچا گھر گھٹ ہی نے۔ اے تو کوٹھیاں بنتیاں جناب۔ سارے اتھے مالٹے بڑے نے۔ اچھا۔ اتھے بنوئی اتھے آئے۔ ٹھیک ہے۔ گھر آئے ایک۔ صحیح ہے۔ تکی سکنے ہو۔ گئیاں۔ منجیاں نا پٹھا ہے۔ ٹوکی۔ ٹوکی سی آنے۔ ٹوکی آ۔ اساں تکے جیہڑے بندے انگلینڈ نوں منڈے نے، او منجیاں تکنے نہیں۔ تے تساں جیہی ماشاءاللہ سسٹم رکھیا جائے بھی۔ پیدا ہی نہ وچ ہویا۔ اس کڑی کا ناں آ؟ اقرا۔ اقرا۔ اور اقرا ٹھیک ہے؟ بس عید۔ اچھا، اے بڑی پرانی دربار تھے آ؟ بڑی پرانی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا دوست ٹھیک ہوسو۔ میں منصور جٹ، تساں تکی رہے ماڑا یوٹیوب چینل، فیس بک پیج منصور جٹ۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں پیر گنوئی نے علاقے چ۔ اج تساں کی پیر گنوئی نا گراں دسنے آں۔ امید کرنے آں اج اے ویڈیو تساں لگسی بڑی سوہنی۔ مختلف علاقے نے اساں ویڈیو بنانے رہنے آں۔ جناب، اج اساں آئے آں پیر گنوئی اتھے۔ اتھے گنوئی ایک بڑا ایک محلہ آ، اس نی ویڈیو بناساں، سارا دیسی سسٹم ہوسی۔ اے جیہڑی پرانے وقت نی گلیاں ہونی سن تقریباً او دسنے دی کوشش کرساں۔ جیہڑے کوئی بندے لبسن انہاں نال گل بات کرنے دی کوشش کرساں۔ تے جناب تساں اج نی ویڈیو تکنی ہے، جیہڑے بھیناں بھرا اس علاقے رہنے آلے او ویڈیو کو لائک کرے، شیئر کرے، تے تاں جے انہاں کی تساں علاقہ پتہ ہے تساں کجے رہنے ہو۔ تے ہن جلنے آں اگے، تساں کی علاقہ دسنے آں، دیسی ولاگ نا شروع کرنے آں۔ اے جناب تکی سکنے ہو بھائی ہور دھمن کپی رہے۔ تساں پتہ ہے دھمن جیہڑا آ، اے بندے کپنے نے۔ منجیاں مالا کی بکریاں کی بانے۔ تکنے او شروع ہوئی گیا پیر گنوئی نا علاقہ۔ تساں تکنے او سو اے مکان بنتے وے۔ اتھے جناب کوٹھیاں بہوں بنتیاں نے، زیادہ بندے جیہڑے نا، اے باہر رہنے لگے وے۔ زیادہ لوک انگلینڈ گئے وے نا، اتھے باہر نے بندے زیادہ ہونے نا۔ وچ اتھے لوکاں نے جیہڑا مکاناں وچ اپنے باہر نے بندے جیہڑا وسائے وے نا، او اتھے رکھوالی کرنے، انہاں نے مکاناں نی نگرانی کرنے۔ بالکل۔ کوئی نکیال نہ، کوئی کدھر نہ، اے آں سی بھائی ہوراں نے کیہڑی جانا؟ اے مانسہرے نے۔ اے تو کوئی گیٹ شیٹ لگے وے اتھے۔ اے تو کوئی کتا۔ اے آپو ڈرنا لگے، آپو ڈرنے کی، ڈرنا تو نہیں۔ ہونا ہی ترا کری رہندا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے جناب، تساں تکی سکنے ہو۔ گائیاں۔ گاں آ جی، اے کیہڑی کمپنی گاں آ جی؟ آسٹریلین ہے؟ اے کیا پتہ جی، اس بارے تے نہیں پتہ، پائیں کیسے کیہڑی گاں ہے۔ تکو جی سارا دیسی سسٹم۔ اللہ، اے چیز کیہڑی اسی پتہ؟ اے پھلاں آلی جیہڑی ہے۔ اے نہیں پتہ۔ ہن کیا پتہ، اساں دیسی تے بندے آں، اساں نہیں پتہ کیا آ۔ اے تکو جی مکان۔ کیا خوبصورت بنگلہ ہے۔ بنگلے بڑے خوبصورت بنتے ہیں، لیکن اتھے بندے نہیں ہونے کیونکہ زیادہ باہرے ملکاں چ ہونے نے۔ اجے تیار نہیں ہویا۔ تیار یا پلستر، خالی پلستر ہویا، لیکن رنگ روم کون نا۔ اے تکو اے وی اتھے تیار ہویا۔ اے تک نہیں ہو سو۔ اتھے وی بنگلہ جیہڑا تیار ہویا۔ تساں کی پہلے اساں کچے گھر دسے سن نا، اتھے سارے تقریباً پکے گھر نے، کچا گھر گھٹ ہی نے۔ اے تکو کوٹھیاں بنتیاں۔ مڑی تے اے تک نہیں ہو سو، اے کوٹھیاں بنتیاں جناب۔ اساں جناب ویڈیو اس طریقے نال بنانے آں، تساں کی سارا پیدل ٹری نال تساں کی ویڈیو بنانے آں، سارا سسٹم بنانے آں۔ اے تساں تکنے ہو سو کوٹھیاں بنتیاں۔ اے کیا چیز ہے جی؟ ویسے پھر بھی تکنے لے باسو جی، اے چیز کیہڑی ہے؟ گنوئیاں تے تکی اساں، عجیب سسٹم ہے کوئی۔ اے تساں پتہ ہوسی نا، اے کوئی بوٹی جی ہے، لیکن اتھے اساں پہلے بھی تکی ہے، اے جی بوٹی تکی ہے۔ منصور صاحب، بڑی خاموشی ہے اتھے، کیا وجہ ہے؟ جناب، اتھے نے بندے زیادہ تر باہر ہونے نے، جیہڑے چھوڑے ہوئے نے کئی بندے، کئی اپنے کماں کاجاں گئے۔ تکو جی تالے لگے ہوئے، تکے نے تالے لگے ہوئے۔ تکو جی انہاں سائیڈاں نال زیادہ سسٹم لایا کہ کوئی منجی مال نہ جائے باڑیاں چ۔ کیا خیال ہے؟ بالکل، لوک کھیتاں نی بڑی جیہڑا نگرانی دینے۔ بالکل۔ اساں ایک اور چیز نوٹ تھا کیتی ہے، اساں تک نہیں لگے ہو کہ اتھے مالٹے بھی لگے ہوئے نے۔ انہاں بندے مالٹے بھی لائے ہوئے نے۔ مطلب اتھے فروٹ شروٹ سارا کچھ لایا انہاں گھراں چ۔ جی ہاں، لوکاں شوق ہے نا۔ بالکل۔ اے تکو، اس نا کیا سسٹم نا جگ کھلا رکھنے کہ ٹرالی پانی نہیں پینا۔ پانی نہیں پینا۔ ہلے گرگلاں جی۔ گرگلاں، کھٹیاں گرگلاں۔ انہاں چار چھ بانے ہونے نا۔ جی ہاں۔ انہاں چار بڑا مشہور ہے۔ مالٹے نے، صحیح۔ اے مالٹے؟ جی ہاں۔ ماشاءاللہ تو کتنے سوہنے۔ اتھا باغ پورا لگے نا۔ اے نعمان صاحب چیک کرو، اے کیلے۔ جی ہاں، مطلب، اے کیلیاں کے درخت ہے۔ اے کہڑے سیزن لگنے جناب، سردیاں یا گرمیاں چ؟ اے جناب، ماڑے خیال ہے گرمیاں لگنے۔ گرمیاں چ ہونے نا۔ اے سردیاں چ ہن کونی نا۔ دکاناں میں تکو رش پیا کیلیاں نا جی۔ اے تکو جی بکریاں۔ کسے گڈا بنائی دا آندا تے رکھیا تے تکو بکریاں کھائی دیاں۔ اچھا، دھمن کھائی دیاں۔ کیا کرن گئے ہو؟ جناب، نعمان صاحب اتھے مالٹے بڑے نے۔ اچھا۔ اتھے گنوئی اتھے آئے۔ ٹھیک ہے۔ گھر آئے آں ایک۔ باغ لایا انہاں ماشاءاللہ۔ بڑا خوبصورت باغ لایا۔ تے تکنے اس جناب اتھے کنو ہور لگے ہوئے بڑے۔ اے تکنے کنو لگے ہوئے، اتھے بھی کنو لگے ہوئے۔ ماشاءاللہ۔ بڑے خوبصورت کنو لگے ہوئے۔ اے سردیاں زیادہ ہونے جناب، گرمیاں چ ہونے سارے باسو؟ اے جناب سردیاں چ۔ سردیاں چ ہونے نا۔ جی ہاں۔ اے جناب تساں کھوہ اتھے انہاں نا۔ اج یہی باغ اچ کھوہ اتھے بنتے آ۔ تے ادھر ہی پانی ہمیشہ جانا لگے، اے پرانے زمانے یاداں اک۔ اے بڑا سنتھا لایا نے، اس نی کیا وجہ آ؟ اے کسوں دس نے؟ سنتھا اے ہو پاگلیاں سن۔ جی؟ اے نکا جاندا سی۔ ہاں۔ اے کوئی شوق ہے نال۔ شوق ہے دس نے۔ اے بڑا سارا ہوئی گیا۔ اچھا، اے لائیاں نے پھل دپہریاں؟ پھل دپہری لائی، بڑے سوہنے پھل لگنے۔ اے کیا لایا نے؟ اے ویسے اے شو واسطے نا۔ ہاں ہاں۔ اے ویسے آ، ہن اے شو والا بوٹا ہونا ہے۔ ہاں ہاں، شو والا۔ اے ناظرین تک اس کو نال نال بڑا خوبصورت بنایا۔ تے اے تکو سارے کو ڈرون تکو نا اساں دوسرے بنانے آں نا۔ ہاں ہاں، چلو اے نی کوٹھی چیک کر سکنے ہو۔ آہو۔ مکان چیک کر سکنے ہو۔ خالہ رہے جی ساڑے مکان نہیں بنائی جو تک سن۔ ساڑے کول ڈرون کونی، اساں ہن اسے تے بنانے آں۔ تے اے کیڑی چیز ہے جی؟ اے سوہنے لگنے نے۔ سوہنے لگنے نے۔ کوئی بانے پتہ نہیں کیا اسی آخر۔ اچھا، شو لیے حالی ہے۔ ہاں، شو واسطے۔ اے اتنے ہونے نا، پتر دسنے ہی کوئی نہیں۔ اچھا۔ ہن تھوڑے رہنے نا روز۔ بھلا اس کڑی نا کیا ناں آ؟ اقرا۔ اقرا۔ اور اقرا ٹھیک ہے؟ ہیں؟ اے اقرا ہی ہے نا، نذیر بہت گلاں کرنی۔ مکان بنتے ہوئے اتھے۔ اسی پرانا چوارا آنے۔ اس ایریے دے ماشاءاللہ کافی خوبصورت جڑے نا بنگلے نے۔ بالکل۔ اتھے بالکل خاموشی ہے جناب۔ ویسے اس علاقے ساں اے نوٹ گل کیتی، زیادہ اتھے جٹ زمیندار نے۔ جی، جٹ زمیندار نے۔ جٹ۔ ہن سارے ٹری گئے، ٹری گئے۔ منجیاں نا پٹھا ہے جناب، اے منجیاں جی ساری ہونی ہے کچھ جگہ، مطلب اس نی آنے نے اس کی اے ٹوکی۔ ٹوکی سی آنے۔ ٹوکی آ، ٹوکی۔ ٹھیک۔ اے مطلب سارا اتھوں بانے ہونے کی۔ ہاں، مالے رکھ بانا پڑے۔ تکو جی، اے کھرلی منتی وی۔ اے تے کھرلی منتی وی اتھے، نواں کھرلی نواں۔ تے اجے وی تکو انہاں جٹ زمیندار جے موجود ہن اس علاقے چ۔ تے ویسے تے ختم ہوئی گئے نا۔ ویسے ہور سارے انگلینڈ گئے اٹھی نا۔ ہاں۔ تے چاچا اجے اتھی نا۔ چاچا ست اٹھ پھیرے کری آئے، اجے وی پھرنا اتھے۔ اچھا، ست اٹھ پھیرے کری آئے ہو؟ ہاں، اٹھ پھیرے کری آئے۔ ہاں۔ اے گل مڑی پھر اتھے ہی۔ اچھا، اتھے منجیاں تساں کتنے رکھیاں نا؟ منجیاں 20 20 رکھیاں نا، ہن وہی پنج چھ۔ اے تکو جی نا، اے منجیاں تکو جی چاچے ہور نیاں۔ تے اجے وی منجیاں تقریباً ہن، اتھے اپر گھر بنتے آ اک چاچے اسلم ہور نا، اتھے اے منجیاں۔ اے تقریباً اک منج ہے تے دو نال اس نے کٹے کٹیاں۔ ٹھیک ہو چاچا؟ آؤ، ٹھیک ٹھاک ہے یار۔ کیا کچھ کری رہے ہو؟ منجیاں مالے دیکھ بھال کری رہے ہو؟ بس کری رہے وقت۔ اے کہ ہور سارے انگلینڈ نسی گئے، تساں جا تھی ہو؟ میں وی یار انگلینڈ پھرنا ٹرنا نا۔ کتنے چکر لائی ہو تقریباً؟ ست اٹھ لائے۔ ست اٹھ لائی آئے ہو؟ ہاں۔ تاں اتھے منجیاں مالے دیکھ بھال کرنے ہو؟ بس بڈھے بندے اتھے ہونے۔ اے کہ اساں تکے جڑے بندے انگلینڈ نوں منڈے نے، او منجیاں تکنے نہیں۔ تے تساں جے ماشاءاللہ سسٹم رکھیا جائے وی۔ پیدا ہی انہاں وچ ہویا نا۔ ہاں۔ ہاں، جٹ زمیندار۔ اے گل باسو، اتھا مکان بنائی، لوک سارے انگلینڈ ٹری گئے نے۔ بس رلا ملایا، کچھ اتھا اچھنا جانا، اچھنا جانا، کم چلنا لگا۔ زیادہ اتھا جٹ زمیندار نے یا ہور کوئی سسٹم بنو؟ نہ، نہ، زیادہ چودھری۔ تے اج کل زیادہ رکھے نے، باہر رکھے نے، باہر مہاجر آئے ہوئے رہنے نے کوٹھیاں چ۔ باہر بھائی، باہر۔ ٹھیک۔ آپ نسبت زیادہ۔ ٹھیک۔ ٹھیک ہے پتر۔ اے روڈ جائی رہیا سیدھا، اے پہلے۔ پہلے جاسی۔ ہاں۔ پہلے روڈ جائی رہیا۔ تے اپر ڈھوکا۔ اے اپر ڈھوک ہے؟ ہاں۔ تے اس تو علاوہ ادھر پرے جاسی تو گڑھ ہے۔ ٹھیک، تے اتھے اس کی مطلب اس محلے نے ناں ہوسن کوئی مختلف؟ آخنے اپلی گنوئی۔ اپلی گنوئی۔ تے جیڑی بن لینا اسی بنی گنوئی۔ ٹھیک۔ تے اے اپنے رہنے آلے بندے یا باہروں آئے اتھے وی؟ نہ، نہ، اپنے۔ اپنے؟ مکس اپنے۔ ٹھیک۔ اپنے رہنے۔ آئے وی نا۔ ٹھیک۔ مانے دکان ہونی سی تے ویسے پے آ سسٹم اے؟ نہ، نہ، ویسے شٹر ہے۔ بڑے بنایا نے گیرج شیرج، یہ بھی گیرج نواں بنی گیا۔ اچھا، گیرج بننے لگی پئی اتھے۔ ہاں۔ ٹھیک۔ اے گنوئی بن بڑی مشہور ہے۔ الا اے گل باسو، اے کتنی پرانی بن ہے جی؟ یہ کوئی پتہ نہیں۔ وچ بچپن بھی ہے نا۔ میں تساں نی ہوش تو پہلے نہیں آئی۔ پہلے، پہلے۔ واہ جی واہ۔ پتہ نہیں 100، 200 سال گزری گیا، 150 سال گزریا۔ اتھا پانی ختم کدے نہیں ہونا؟ نہ، ہوئی جانا۔ ہوئی۔ ٹھیک ہے۔ کدھر ہونا، ویسے عام گھٹ ہی ہونا۔ اچھا، اے چاچا جی گل باسو، اے جے مکان بنتے نے، پرانے زمانے نے بنتے ہوئے؟ نہ، نہ، ایڈے پرانے نہیں، یہ 20 اک سال ہو سکتے ہیں۔ اچھا۔ ہن خراب ہی ہونی جانی۔ ٹھیک ہے، تکو جی منجی مال اپنے اپنے گھراں جائی رہے۔ ہن شام نا ٹائم ہے، ظاہر ہے۔ چنگے لائے ہوئے نے لوکاں نے۔ کیڑے ملکاں وچ فلم چھوڑنے ہو؟ سارے جناب، جتھے تساں تکسو حضور صاحب سی۔ جی، پرانے مکان بنتے ہوئے۔ انہاں نے منصور صاحب کمرے سن، دروازے تکو خالی۔ دروازے چیک کر سکنے۔ پرانے زمانے دے لوہے لوک دروازے بنوانے۔ بالکل۔ ناظرین، اگے اک شاپ اچھنا، اتھا جساں۔ تے اے تقریباً بہت پرانی اے وی شاپ ہے یا دربار ہے، جساں پتہ لگسی کیا چیز ہے۔ اے تکنے ہو، اے اتھے وی شاپ کو بنتے آ، پیاریاں ٹیاں۔ جناب تک کسے نے دربار تھے۔ گنوئی اپلے موڑے۔ سوچا کر سکنے ہو۔ اتھے جناب دیے ٹھیک ہیں، دیے شیے بالنے ہونے۔ دی گل اے ہے کہ اتھے تو کوئی پلائی، بڑی پرانی پلائی اتھے دربارے پر۔ تے اندر جلنے آں، اندر تساں دسنے آں۔ اچھا، اندر جناب تساں دسنے آں۔ اے جناب اندر چیک کر سکنے ہو۔ اے جناب اپلے محلے چ اچھنی ہے اتھے دربار گنوئی۔ جے جے بندے اتھے آئے او بھائی ضرور تساں کی۔ ناظرین، بالکل اساں اپلی گنوئی موجود ہاں۔ اتھے لبھے جناب اک چاچا ہور، تے اتھے اپر دربار ہے۔ سب تو پہلے انہاں درباراں والے پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ منیر حسین۔ اچھا، منیر حسین۔ اے باسو جناب، اے جی دربار ہے، اس نا کیا ناں آ؟ بابا شہید۔ اچھا، اے بڑی پرانی دربار اتھے آ؟ بڑی پرانی ہے۔ اللہ، اتھے مطلب کیڑے لوگ اچھنے نے مراداں پوریاں کرنے تے؟ کوئی بیماریاں جا ویسے؟ نہ، اتھے لوگ اچھنے تے مراداں پوریاں ہونیاں۔ اچھا۔ کیا پتہ خدا جانے، میں اتنی نہیں توجہ کیتی۔ ہاں ہاں، کوئی توجہ کیتی؟ ہاں، صحیح۔ ٹھیک۔ گل بڑی جی۔ تے اے گل باسو، اے جا سکول ہے۔ ہاں۔ اے سکول چلنا ختم ہوئی گیا؟ اے وقت ہی ختم ہے۔ اچھا۔ ہاں۔ اے کیاں؟ اے اپروں کریک ہویا نا انہاں دا، اس وجہ تے بچے اتھوں گئے، او اتھا پرائیویٹ وچ پڑھنے۔ اچھا۔ ہاں۔ اے سرکاری سی؟ ہاں، سرکاری ہے۔ تکو جی، سرکاری سکول سی۔ تے اے مطلب بلڈنگ جیہڑی سی ہے، جیہڑی منتی ہے، او تے تقریباً ہن ڈیمیج ہوئی گئی ہے۔ لہذا اے سکول بند ہوئی گیا۔ اے تساں اے سکول پڑھنے رہے ہوسو، جیہڑے پڑھنے رہے ہو سکول، تے او ضرور اساں بائے کہ گنوئی سکول پڑھنے رہے ہو۔ جناب، تکی سکنے ہو گنوئی نی مسجد ہے، شام نا ٹائم ہے تے سورج وی ہن غروب ہونے لا۔ اے تکنے ہوسو، اے اپلی گنوئی ہے۔ تے جے جتھے مسجد اچھنے رہے ہو بائے اساں ضرور۔ تے جناب، اے بکریاں وی ہن شام نے ٹائم ہے کار جائی رہیاں۔ نعمان صاحب، اے شام نا ٹائم ہے، اساں تکے بکریاں، منجی مال شام نے ٹائم ہے نا گھر آلے پاسے نسنے لگے وے۔ بالکل، جس طرح اساں شامی گھر جانے آں، جتھے وی گئے وے آں، شامی گھر مڑی جانے، اس طرح انہیں وی یاد ہونا کہ ساڑا گھر کیڑی جگہ، ساڑا ٹھکانہ کیڑی جگہ وے، شامی اے وی اسے جگہ مڑی مطلب کوئی جانے۔ چیز خاص انہاں کھانی ہونی ہے تاں نسنے تے ویسے ہی؟ نسنے واپس، جے کوئی چیز وے تاں زیادہ نسنے۔ ویسے شامی ٹائم کیا انہیں بکریاں خوراک ہونی ہے شامی ٹائم نال؟ شام نے ٹائم نال لوگ دانے بانے، مکاں دانے؟ دے دانے۔ اچھا۔ جی ہاں۔ مکاں دے دانے بن تاں اے منجی مال نسنے گھر آلے پاسے زیادہ۔ بالکل، زیادہ جیڑا کھڑسو انہیں کی دروٹھاں چ نہیں جانے او، اوکھے جانے نے۔ بالکل۔ کہ ادھر سجے کھبے ہوئی جانے نے۔ جی ہاں۔ تاں ہن سن تکنے او نٹھے ہوئی جانے لگے ہوئے نے۔ اچھا نعمان صاحب، اے مکان تکیا چھت اپر پٹے آنے۔ جی۔ تے اس نے کیا سسٹم ہوسی کہ پکا کرنے ہوسن؟ ماڑے خیال پکا کرنے۔ پہلے ظاہری گل ہے مٹی نے لینٹر پے ہونے نا، ہن اے لوگ مٹی نے لینٹر کیڑے ہونے نے؟ ماشاءاللہ، انہاں سسٹم رکھیا سارا۔ مطلب تاں کرنے سارے مکان پکے نے تے انہاں نے اساں ہی پکا چکا کری چھوڑنے آں۔ تکنے ہوسو۔ اے چون پینے نا، ہاں، ہاں۔ بارشاں چ۔ بالکل، چون پینے۔ جی ناظرین، اج اے ویڈیو تساں تکی، امید کرنے اج اے ویڈیو تساں لگی ہوسی بڑی سوہنی سی۔ جیڑے اس بھینا بھرا اس علاقے رہنے لے او ضرور سی بائے۔ تے چاچا ہور موجود نے تے انہاں نال گل بات کرنے آں۔ اے حاجی ہور رکھو وچ۔ حاجی ہور اتھے نے نا۔ اللہ جی، چاچا، اے گل باسو کہ اتھے زیادہ اساں مکان تکے بند ہن۔ کیا وجہ؟ لوگ زیادہ باہر گئے ہوئے نے؟ جی ہاں۔ ہاں، باہر گئے نے انگلینڈ۔ اچھا، باہر گئے ہوئے نے؟ انگلینڈ گئے۔ ساریاں فیملیاں باہر گئیاں نے، مطلب اتھے؟ جی ہاں۔ مطلب اتھے جیڑے مقامی لوگ رہنے نے، اتھے کون رہنے؟ او شادر نادر رہنے، اتنے کوئی نہیں۔ سارے اتھوں کیڑی کیڑی جگہ توں بندے باہر تھے آئے ہوئے، اتھوں رہنے والے بندے؟ مطلب بارڈر ایریا نے لوگ زیادہ نے یا ویسے کوئی ادھر ادھروں آئے ہوئے نے؟ او بارڈر نہیں، زیادہ مہاجر لوگ ہیں۔ مہاجر لوگ ہیں۔ ہاں۔ اپنے ایریے نے؟ ہاں۔ ڈکیال کوٹلی نے ایریے نے؟ ہاں، آئی، آئی۔ ٹھیک۔ تے تساں اتھے کیا کاروبار کرنے ہو؟ میں یہ دیہاڑیاں لانا، اور کیا کاروبار ہے بڑا؟ اچھا، دیہاڑیاں لانے ہو؟ ہاں۔ ادھر کسے مکان رہنے ہو تساں؟ اے بابا جی جو نے۔ اچھا، ٹھیک۔ ہاں۔ جی ناظرین، اج اے ویڈیو تساں تکی، امید کرنے اج اے ویڈیو لگسی بڑی سوہنی۔ جنہاں بھیناں بھرا چینل سبسکرائب کیتا، چینل کو ضرور سبسکرائب کرے، تاں اس نے ویڈیو سے ٹائم مل جایا کرے۔ اج تساں کی علاقہ دسیا پیر گنوئی نا، تے ٹھیک ہے، اللہ سوہنے نے حوالے۔ اگے زندگی وفا کیتی، جلد ایک نیو ویڈیو ملاقات کرساں۔ ٹھیک ہے، اللہ سوہنے حوالے۔